تبادل التقنية. Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech. تبادل التقنية. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تبادل التقنية إيشانج تك. مساء الخير عليكم، معكم سيد علي. نلتقي في هذا الشرح البسيط دائما بطلب أحد الإخوان. راح نشوف اليوم بإذن الله كيفية تصحيح بعض الكلمات اللي ينطقها لنا الفويس أوفر يعني بطريقة خاطئة، وهذا الشيء معروف. يعني كاين عدة كلمات الفويس أوفر ينطقها لنا يعني بطريقة خاطئة. على سبيل المثال كلمة عبد، مثلا عبد الله ينطقها لنا الفويس أوفر اللح الله. على سبيل المثال نروح نشوفوا يعني عندي في اليوتيوب مثلا Sélecteur dictaphone YouTube activé. YouTube شروحات حول نظام الأندرويد. par cette vidéo. شرح تطبيق فون. شروحات حول نظام الأندرويد. شروحات حول جهاز الآيفون. كما استمعتم شروحات حول نظام الأندرويد ينطقها لي الفويس أوفر شروحات حول نظام الأندرويد. كي نصحح يعني هذا الخطأ نمشي للريغلاج اكسيسيبيليتي فويس اوفر بارول وبعدها البرونونسياسيون. هذه في الاي او اس 13. في الاي او اس 12 نمشيو للريغلاج جينيرال اكسيسيبيليتي فويس اوفر بارول وبعدها عفوا برونونسياسيون. Dossier utilitaire. 4. Doc. Safari. Téléphone. Page 3 sur 6. Page 2 sur 6. Réglage. Voilà. Réglage. Fond d'écran. Bouton. Accessibilité. Bouton. نمشيو للاكسيسيبيليتي. Les fonctionnalités d'accessibilité. Vision. VoiceOver. Oui. Bouton. نكليكيو على فويس اوفر VoiceOver. Activé. بعدها بارول. Verbosité. Parole. Bouton. نكليكي على بارول. Voix. Thomas. Premium. Bouton. من بالي من اليسار اليمين برونونسياسيون. Prononciation. Bouton. فوالا نكليكي عليها ضغطتين. Sélectionne. Parole. Bouton de retour. هنا من بالي حتى الاجوتي. Prononciation. En tête. Ajouter. Bouton. فوالا اجوتي بوطون نكليكي عليها ضغطتين. Ajouter. Phrase. Champ de texte. Modification en cours. Point d'insertion au début. هنا دوك راح تشوفوا يعني مثلا كلمة حول. حول راهو ينطقها لي هول، او عبد ينطقها لنا اللح. حنا راح نديروا التجربة على كلمة حول. دونك هنا عندنا فراز، نزيد نبالي من اليسار اليمين. الشون دو تكست الاول هو فراز، Substitution. Champ de texte. وهذا الشون دو تكست الثاني. دونك في الشون دو تكست الاول Phrase. Champ de texte. Modification en cours. Mode caractère. Point d'insertion au début. فوالا Point d'insertion à la fin. هنا نكتب كلمة حول. مسافة. خاء. حاء. حاء. واو. واو. لام. لام. فوالا هنا كتبت كلمة حول عادية. باش نصحوا كلمة حول هذه نكتبها في لو شون دو تكست الثاني يعني مشكلة. نحط صبعي في وسط الشاشة. Dicter la phrase ou épeler la. Dicter le remplacement. Substitution. Champ de phrase. Champ de texte. Modification en cours. حول. Mode caractère. كما Point d'insertion à la تستطيعون. fin. أنا كتبتها حول هو انطقها لي هولة. دونك نروح بالي الشون دو تكست الثاني Substitution. Champ de texte. نكليكي ضغطتين Point d'insertion à la fin. نكتب دوكا كلمة حولة مشكلة. نون. خاء. حاء. حاء. تنوين الفتح. ندير لها فتحة. تنوين الشدة. فتحة. فوالا فتحة. الواو راء. واو. واو. مسافة. تنوين الفتح. ندير لها السكون. كسرة. سكون. سكون. فوالا اللام قاف. باء. لام. لام. تنوين الفتح. ندير لها السكون. ضمة. كسرة. تنوين أضم. كسرة. عفوا حذف. كسرة. تنوين الفتح. ضمة. كسرة. سكون. سكون. هنا رانا كملنا. كتبنا في الشون دو تكست الأول Caractères alternatifs masqués. حول، والشون دو تكست الثاني كتبنا حول يعني مشكلة. نحط صبعي في وسط الشاشة. Dicter la phrase ou épeler la. Dicter le remplacement. Substitution. Champ de texte. Modification en cours. حول. Mode caractère. Point d'insertion à la fin. دوك نبالي من اليسار اليمين حتى اللونغ. Dicter le remplacement.
Dictez la phrase ou épeler la langue. Français, France. فوالا هنا لونغراي فرونسي نكليكي عليها ضغطتين. Tout. من بالي من اليسار اليمين نختار اللغة العربية عربي سعوديت. Sélectionnez allemand, anglais, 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 arabe, Arabie Saoudite. فوالا نسيليكسيونيها. Sélectionnez arabe, Arabie Saoudite. نعاود نرجع من اليمين لليسار حتى الغوتور. Remplacement. Bouton de retour. فوالا رومبلاسمون بوتون دو روتور نكليكي عليها ضغطتين. Substitution. Champ de texte. Modification. نزيد ندير هنا غوتور. Prononciation. Bouton de retour. من بالي من اليمين لليسار حتى برونونسياسيون بوتون دو روتور. Prononciation. Prononciation. En tête. دوك من بالي نسمع الكلام تاعي يعني الكلمة كيفاش صححناها. Ajouter. هولة حول فوالا. Modifier. Bouton. إلا حبينا نزيدو نصحو كلمة أخرى نرجعو لأجوتي. هولة Ajouter. Bouton. نكليكيو علينا نكليكيو على أجوتي يفتح لنا الشون دو تكست الأول ونتبعو العملية كما قمنا من قبل. دونك نمشي لليوتيوب نشوف اسكو Sélecteur date. Réglage. YouTube. اسكو Activé. مازال ينطقها لي خطأ وإلا صحيحة. YouTube. شرح تطبيق فون أسلم شروحات حول نظام الأندرويد Par 7. شروحات حول جهاز الآيفون Par 15 vidéos. فوالا كما استمعتم لما صححنا الخطأ دوك الفويس اوفر لما يتلاقى بكلمة حول راح ينطقها لنا بطريقة سليمة كلمة حول. فوالا شروحات حول نظام الأندرويد Par 7 vidéos. وهذه الطريقة تنطبق على كل الكلمات الخاطئة. أي كلمة خاطئة ينطقها لنا الفويس اوفر يعني نروح نصحوها بهذيك الطريقة اللي شفناها. نتمنى يكون الشرح مفهوم وبسيط. إلى شرح آخر أستودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تبادل التقنية. تبادل التقنية. تبادل التقنية. تبادل التقنية. Échange tech, échange tech, échange tech, échange tech, échange tech.